rigoureusement égal à n f' fois f à la puissance n moins 1. C'est-à-dire la dérivée d'une fonction par rapport à x. Là. Voilà. Là, كي نابليكيو le même concept على هذه لهنا راح نلقاو دلتا L par rapport à A ou là le gradient de R par rapport à A égale 1 sur n la somme de E égale à 1 jusqu'à n de xi. On a la dérivée par rapport à A. Donc xi c'est une constante par rapport à L. C'est une constante fois AXI plus B, le tout moins YE. نقفلوا la parenthèse هذه. وراحت الدو هذه باسكو هذه حطيتها لهنا على جال كي نهبط هذه لا بويسونس لهنا كي نهبطها في لا ديريفي تروح لي مع لو دو الوغ جوبتيان ان نومبر كومبلي لهنا والواحد ينجم ينحي الدو لهنا c'est pas obligatoire يدير 1 sur 2 1 la fonction de coût c'est arbitraire l'essentiel تهز هذه لا فورم هذه هنايا la fonction de coût qui a plusieurs critères pour choisir la fonction de coût 1 sur 2 لهنا في لا فان راح نلقى لا مواتي تاع لو شيفر ولا لو نومبر اللي راح نلقاه alors c'est pas un problème parce que واش يهمنا في لو غراديون يهمنا لا ديريكسيون ولا لورينتاسيون ما يهمناش لو نومبر اكزاكت هنا le gradient par rapport à B égale à 1 sur n la somme de E égale à 1 jusqu'à n هنا باسكو لهنا راح نديريفيو بارابور ا بي لهنا راهي هذيك بارابور ا بي راح نلقاو ا اكس اي بلس بي موان ايكغيك اي تو سامبلومون هادو هما لي غراديون ولا لي ديريفي بارسيال نتاع لا فونكسيون دو كو كنا شوازي سي ليرور كوادراتيك moyenne. La descente du gradient, خيرت هذه la fonction du coût والobjectif لهنا l'objectif تاع l'algorithme objectif باش نلقى le minimum نتاع L. Voilà. كيفاه نلقاه هي la forme تاع L. C'est une fonction convexe. C'est une fonction convexe. La forme تاعها جايب la façon هذه. هذه هي la forme تاعها. واللي هنا par rapport les paramètres. لهنا soit par rapport à A, soit par rapport à B. Une autre. Parce qu'il y a la représentation تاعها تندار في un espace ماشي في un plan. لهنا j'ai décomposé برك la forme هذيك جي كيما هاك par rapport soit que ce soit par rapport à A que ce soit par rapport à B تكون عندها la même forme. وعندي لهنا le minimum global وهنا aussi le minimum global. Bon, pour résumer, on va prendre juste un seul paramètre, mais la programmation, on va programmer tous les paramètres. On va prendre en considération tous les paramètres. Voilà. L'algorithme, l'objectif تاعو, à partir d'un état initial ou d'un point de départ pour A, ou là, PT, ou là, un point, parce que A0, la projection A0, le point de départ. L'objectif de la descente des gradients, c'est de le maximum possible
لهنا juste à côté du minimum global. لأن c'est pas possible باش نوصلوا le minimum global, mais l'objectif باش نوصلوا لهنا. إذا وصلنا لهنا دونك نجمو نقولوا هذه لا فالور هذه نجمو نقولوا عليها proche de l'optimal. هذه A optimal. كيف في البي نهزو une valeur initiale تاع البي ونابليكيو الالغوريثم ايتيراتيف حتى نوصلوا لهنا. اذا وصلنا لهنا معناتها خرجنا لا فالور اوبتيمال تاع البي. وكي نخرجوا لا فالور اوبتيمال تاع الA نتاع البي ستادير نجمو نلقاو لا droite de régression qui fait la prédiction d'une façon correcte avec un minimum ou là avec des erreurs minimales. اوكي درك نحي هذا ونشرح لكم الالغوريثم كيفاه يخدم. ما كانش صوت. ما كانش صوت. أستاذ كاين أستاذ بلكي عنده مشكل. داكور. أنا عندي. اوكي باسكو انا حرت كي طلعت على لي ميساج تاعكم لقيت مازال يشتكيو من تاع الصوت. اوكي مادام كاينين اللي يسمعوني يسمعوا لو بروبليم راه كاين عند لي زوطر ماشي عندي انا. اوكي نحط لهنا لا فونكسيون دو كو ا مينيميزي باش نفهموا كيفاه يخدم لنا. ولا هنا ندير باغ اكزومبل راح نهز ان سول بارامتر لهنا. لا جو في اسيي راح ندير باش ندير شويه ان طراسي شويه يكون باين شويه باش تفهموها. هذه لا فونكسيون كونفكس MSE ولا la fonction du coût L. هنا le paramètre A وهذا le minimum global. قلنا L égale 1 sur 2n la somme de 1 jusqu'à n de quoi? De AX I égale à 1 jusqu'à n plus B moins YI au carré. Voilà. Là, l'algorithme, on va prendre les expressions mathématiques des gradients par rapport à A et par rapport à B. الحاجة الأولى تحفظوها كيما هكذا. الحاجة الأولى on va prendre les expressions mathématiques du gradient delta LA. هذا delta LA يعني le gradient par rapport à A et le gradient par rapport à B. واش هما؟ عندي دلتا ال ا بي بارابور ا بي بارابور ا بلوتو. كي نقول بارابور ا معناها بي لهنا كونستانت. بي ايكالا كونستانت يعني هذا ما يتبدلش. يعني ماشي نو هو في لا فورميل نجمو نعوضوه ماشي مشكل. بصح لهنا ما نديريفيوش بارابور بي. يعني في كي كنا نديرو في لا ديريفي بارسيال ما كناش نخدمو بالبي. يعني بي il était considéré comme étant une valeur constante. فوالا راح نحي هذا باش ما يديرلناش une confusion. راح نحي égal 1 sur n la somme de i égale à 1 jusqu'à n de quoi? De xi fois axi
plus B moins YA. لهنا ما كانش كاري باسكو درنا لا ديريفي. اوكي. ومن بعد l'autre expression تاع لو gradient delta L fonction de A et B par rapport à B égale 1 sur N, la somme de E égale 1 jusqu'à N de AXI plus B moins YI. Voilà, هذه هي. La deuxième étape. La deuxième étape. Mais attention, لهنا لازم ندير l'algorithme تاعي. L'algorithme نديرو بلا فاصون ندير start. واش يجي بعد نحطو لي فونكسيون هادو delta L, gradient de L par rapport à A et gradient de L par rapport à B. Une autre couleur. Gradient de L par rapport à A et gradient de L par rapport à B. On bête. La deuxième étape, nous des valeurs initiales ou là un point de départ. لازم نخيروا un point de départ. Sans choisir un point de départ, jamais arriver au point de convergence. لازم نهزوا un point de départ. Supposons نهزوها هنا ونقدروا même نهزوها هنا, il n'y a pas de problème. Soi-disant هزينا هنا. Donc là, c'est A0. A0. Généralement, A0, comme البارح ولا البارح قلت لكم A0 parce que c'est la pente. La pente, نهزو égale à 1 باش نهزو la pente égale à 45 degrés. D'accord. Ou le B0, l'ordonnée à l'origine, نبداو بلو B0 égale à 0. نجيو لهنا بدل la couleur. هنا واش ندير نهز A0 égale à 1 B0 égale à 0. Ensuite, من لي فالور هادو بغيت انا نهز لو بروشان بوين, نلقى لو بروشان بوين, ستادير راح نلقى لو بوين باسكو لا ديسونت دو غراديون هذه شيء اسمها لا ديسونت, يعني بغيت انا نهبط نوصل لهنا نجي لهنا. دونك لهنا راني نحوس نلقى ان بوين, ان نوفو بوين نسموها A1. مي لو بوين هذا كيفاه نلقاوه؟ ابارتير دو غراديون, يعني لازم لنا نستعملوا هذا. وكاين ان اوتر كوفيسيون ثاني نزيدو نستعملوه اسمه لو كوفيسيون ولا اسمه لو تو دابرونتيساج, لا فيتيس دابرونتيساج, ليرنين ريت. ولا هنا هذه هنا سي لو با, سي لو با ولا لا ديستانس دو بروغريسيون. يعني هذه لا ديستانس هذه هي إيتا fois le gradient de L au point par rapport à A bien sûr, mais au point 1 à 0. Voilà. C'est-à-dire لهنا troisième étape راح نحسب لو gradient, راح نعوض A0 B0 في لو gradient هذا. C'est-à-dire quoi? نحسب gradient de L par rapport à A au point A0 et B0. Et ensuite, le gradient de L
par rapport à B au point A0 et B0. نجي لهنا نحطهم في الالغوريثم لهنا لو دياغرام تاع الالغوريثم دلتا L par rapport à A0 B0 كيف لهنا دلتا L par rapport à B l'expression يعني كي ندير لنا par rapport à B يعني نقصد l'expression هذه B وهذه تاع A0 et B0 سي بون. لهنا قبل كلش لازم نهز ان كوفيسيون اربيترير ان كوفيسيون ولا لو تو دابرونتيساج هذا نهزوه كالكونك جينيرالمون ولا في لابراتيك نهزوه في لي زالونتور هادو ونبداو نيسيو بهذه لا فالور حتى نلقاو لو ميور. جو كرو 001 على باش نشوف الكورت راه 001 ولا 005 مانيش شايف مليح 001 جو كرو. الوغ لهنا باش نخرج هذه لا ديستونس لهنا هذه كامل باش نحسب قداه لا ديستونس باش نمشي بها. لا ديستونس هذه هي ايتا فوا دلتا ال ا دو A0 B0 لو غراديون لهنا في لو بوين هذا ولا لا ديريفي بارسيال في لو بوين هذه بارابور هذه لا فالور ابسولي تاعها كبيره عليها باسكو هذه ايكال زيرو لهنا ايكال زيرو. دونك واش نقدر ندير كوم كونكلوزيون لهنا au fur et à mesure نمشي لهنا au fur et à mesure je descends le gradient ينقص. دونك لهنا اذا كان لو gradient هنا ايكال 2 par exemple la prochaine fois راح نلقاه ايكال 1,5 par exemple la prochaine fois راح نلقاه ايكال 0,5 ومن بعد نلقاه ايكال 0,01 مثلا حتى نوصل لهنا ونلقاه لو غراديون ايكال 0,0001. دونك لو غراديون هنا يمشي نشوفوا لا طونجونت هذه تمشي وتقرب من الزيرو يعني تمشي وتروح لوريزونتال حتى توصل لهنا تكون فريمون اوريزونتال. يعني ما قدرتش نبدل شويه باسكو سي ديفيسيل باش نطراسي مليح بلا سوري حتى نوصل لهنا نلقاها ايكال زيرو. دونك لهنا في ليتيراسيون الاولى راح نلقى ان غراديون امبورطون وكين ملتيبليها في لو تو دابرونتيساج هذا راح نلقى لا ديسونت هذه كبيره بارابور اللي راح يجوا من بعد. يعني كي نحسب لو غراديون الاول لا ديسونت لو با راح نلقاها لهنا لا بروشين فوا مش راح نلقى لا ميم ديستونس نلقاها اقل كيما هكا بعد نلقاها هكا بعد تجي هكا وتبدا تنقص حتى تعود فريمون نيغليجابل. الوغ لهنا هذه اون سول ايتيراسيون مازال كاينين كونديسيون باش نعاودو ليتيراسيون. دونك لهنا حسبنا لو غراديون دو ال نتاع ال بارابور ا اي بارابور بي. واش باقي دركا نفوتو لا كاتريام ايتاب نحسبوا لا ديستونس هذيك لا ديستونس دو بروغريسيون هذه باش نجيو منا لهنا هذه سي لا ديستونس دو بروغريسيون مي ماشي هذه هي لا ديستونس هاي سي لا بروجيكسيون تاعها سور لاكس دي بارامتر لهنا هذه هي نديرها مليح فوالا هذه هي لا ديستونس دو بروغريسيون تمشي وتنقص هي. دونك لهنا راح نحسبها نحسب لا ديستونس دو بروغريسيون ايكال موان ايتا باش نفهم موان ايتا c'est une valeur négative. Bon
moins état delta L par rapport à A et moins état parce qu'on يخدم على les deux paramètres par rapport à B. من بعد حسبت انا لا ديستونس واش ندير؟ لازم ندير ميزاجير. واش معناه ميزاجير؟ يعني راح نروح من الأ 0 للأ 1 ومن بعد من الأ 1 نروحوا للأ 2. هذه هي لا ميزاجير. كاينه اون لوا دو ميزاجير. لهنا لا كاتريام ايتاب قبل ما نفوت لا لوا دو ميزاجير لا ديستونس. لا ديستونس هذه لا ديستونس la distance, c'est moins, calculez delta L A et moins état delta L B. Enregistré en principe. Bon, cinquièmement, نديروا la loi de mise à jour. واش هي la loi de mise à jour؟ يعني نحسبوا le point à l'instant t plus 1. يعني le point هذه si on considère ça là à l'instant t, alors A1 sera à t plus 1. هذه كما هكا. دونك باش نحسبوا A t plus 1 راح نستعملوا AT. AT هي A0 لو كا تاعنا باسكو بدينا منها بعد A0. واش نديروا لهنا؟ Le prochain point AT plus 1 égale AT moins ولا plus moins هذه يعني moins état le gradient par rapport à A. Ou BT plus 1 égale à BT moins état gradient de L par rapport à B. C'est-à-dire لهنا باش نلقاو A1 سيكون عندنا A0 لهنا ولهنا attention لهنا le gradient هذا AT et BT كيف هنا AT et BT. alors هنا نهزو باش نلقاو A1 نهزو A0 moins état fois gradient de L par rapport à A0 et B0. كيف هنا B1 égale à B0 moins état gradient de L par rapport à B à A0 et B0. كنجيو نحسبوا par exemple A2 نقولوا B2 par exemple B2 راح تولي هذه BT plus 1 هي B c'est B2 وتولي BT c'est l'ancien point B1. L'ancien point c'est B1. هذه هي لا ميزاجير يعني à chaque fois تندار l'update la mise à jour moins état gradient de L par rapport à B à A1 B1 ماشي A0 B0 à chaque fois تبدل. Ok, هذه la deuxième itération, هذه la première itération. Bon, supposons que maintenant la première itération, واش نديرو un test. واش هو le test là? Un test. Le test هذا إذا كان le nombre des